صلاة ليلا، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. اللهم يا مدبر الأمور، يا باعث من، يا مجري البحور، ويا ملين الهدي لداود عليه السلام. اللهم صل على محمد. مجلس دی قبولیت واسطے صلوات پڑھو۔ 12ویں امام دی آمد و سلامتی واسطے صلوات۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ یا علی۔ صلوات کھلے دل نال پڑھو سب۔ دعا ہے۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. صلوات بلند۔ آباد رہو، وسدے رہو۔ میری عادت ہے، خطبے دے بعد میں ویݨ پڑھدا ہوناں، تھوڑا جیہا مصائب پڑھدا۔ حاجی صاحب تشریف فرما ہن، ساݙے محترم ہن تے ساݙے مہمان بھی ہن۔ بسم اللہ۔ ہک ݙیڈھ قصیدہ، اوندے بعد وت ݙو ویݨ۔ صلوات سارے پڑھو رسول دی ذات۔ پورے پاکستان دے ذاکراں دے سرپرست بھی ہن تے ویسے بھی محترم ہن، بزرگ ہن، ضروری ہے انہاں دا احترام واجب ہے۔ بسم اللہ، انہاں دی مہربانی ہے۔ فرمیندے ٻیٹھن تساں صدر ہیوے، ساݙے صدر ہی تساں ہیوے تے ساݙے سرپرست ہیوے تے بزرگ جو ہن۔ سوار نانے دی پشت اتے جناب زہرا دا چین رہ ڳئے۔ ہائے ہائے۔ بسم اللہ۔ حیدری۔ بسم اللہ۔ مسجد نبوی، نبی سجدے وچ، اپݨی مرضی نال میرا حسین نانے دی کنڈ تے سوار ہے۔ پڑھے لکھے لوگ ٻیٹھے ہوئے، ضرورت ہی نہیں وضاحت دی۔ حیدری، شکریہ۔ سوار نانے دی پشت اتے جناب زہرا دا چین رہ ڳئے۔ نبی نے سجدے کوں طول بخشے تے ݙیدھا سارا دارین رہ ڳئے۔ ہائے، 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 بسم اللہ۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے تہاݙے سݨݨ دی۔ حیدری۔ سوار نانے دی پشت اتے جناب زہرا دا چین رہ ڳئے۔ نبی نے سجدے کوں طول ݙتے تے ݙیہدا سارا دارین رہ ڳئے۔ زوار پچھدے ݙسا نبی دی نماز باطل ہے یا مکمل؟ ہائے، ہائے، ہائے۔ بسم اللہ۔ زوار پچھدے ݙسا نبی دی نماز باطل ہے یا مکمل؟ نبی تاں سجدہ خدا کوں کیتے مگر دماغ اچ حسین رہ۔ بسم اللہ۔ مل کے، مل کے۔ حیدری۔ حیاتی ہووے، جیندے رہو۔ زوار پچھدے ݙسا نبی دی نماز باطل ہے یا مکمل؟ نبی تاں سجدہ خدا کوں کیتے، مگر دماغ اچ حسین رہ ڳئے۔ اے میں نی آہدا، رسول آہدے۔ اے میں نی آہدا، اے میں نی آہدا، رسول آہدے۔ اے ڳالھ آکھݨ تے بین کائنی۔ نماز او کوئی نماز کائنی جیڑھی نماز اچ حسین کو۔ ہائے، ہائے، ہائے۔ مل کے، مل کے، حیدری۔ تہاݙی زندگی۔ بسم اللہ، بسم اللہ۔ مل کے پچھلے ہی جیڑھے او جھکی جا تے ٻیٹھن سارے، حیدری۔ ہک محبت والی صلوات پڑھو۔ میں ویسے ہی گھر ہے، اے علی لاج ہے، اے وی جہان پور توں آئن تے میں وی جہان پور توں۔ اے ہݨ ملتانی ہن تے جہان پوری ہن، میں ملتانی ہاں تے جہان پوری۔ تاں گھر والی ڳالھ ہے تے قبلہ حاجی صاحب، ڈھکو صاحب تشریف فرما ہن۔ بھاویں جلدی جلدی ݙیڈھ قصیدہ، اوندے بعد دو وین، صلوات دی گاج آوے بلند آواز نال سے۔ اے نہیں۔ جیویں پہلی صلوات پڑھی وے، اونویں ہک صلوات پڑھو رسول اللہ۔ محمد۔ او وݙا لجپال علی، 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 او وݙا لجپال۔ بسم اللہ، بسم اللہ۔ او وݙا لجپال۔ پنݨ دی ݙا وے، منگݨ دی ݙا وے، علی خالی نہیں ولیندا۔ او وݙا لجپال۔ آؤ شاہ جی آؤ، تہاݙی انتظار کھڑا کرے۔ وݙا لجپال علی، جیڑھے علی کوں لجپال سمجھدے وے، ہتھ بلند کر کے حیدری۔ علی، او وݙا لجپال علی، او وݙا لجپال علی، او لڳیا نبھا ڄاݨدے، او وݙا لجپال علی۔ سݨ، سݨ، عاقب۔ او جیندے ناں توں توں سڑدے، او جیندے ناں توں توں سڑدے، او توڑ پچا ڄاݨدے، او وݙا لجپال۔ ہتھ چا کے زندگی آؤ۔ حیدری۔ اڄ تقریباً ہفتہ ہووݨ والا ہے، تے کوئی نعرے مریندے، ساکوں ہی پڑھدے۔ مولا زندگی کرے، جیندے رہو، مومن علی دے ملنگ نہیں تھکدے۔ شعر سݨوینداں تے صدیقی صاحب توں گھن کے پہلوان صاحب، ملک مرید عباس تک نعرے دی گاج آوے، ہتھ بلند کر کے حیدری۔ ہاں بھائی۔ او سوہݨا میرا میں شراب کرنی۔ میرا امیر علی۔ آہا ہا ہا ہا۔ کیا بات ہے، تساں جیندے رہو۔ او سوہݨا میرا مولا، امیراں دا امیر علی، او سوہݨا میرا مولا، امیراں دا امیر علی، او حسن حسین تے غازی جیہے، حسن حسین غازی جیہے، تے حکم چلا ڄاݨدے، او وݙا لجپال۔ ہݨ ݙوہائی ہتھ بلند کر کے حیدری۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اڳلا شعر سݨوینداں معافی منگ کے۔ رنج نہ ہوسو، ایندا نعم البدل زندگی ہووے، سارے وسدے رہو، آباد رہو۔ میرا پیر سخی کتنا ہے۔ وݙے وݙے سخی ݙٹھن، پر اے تاں سخیاں دا سلطان ہے۔ سخی او لسخیا ہے شیراں دا۔ او سوہݨا میرا مولا، سخیاں دا سخی ہے علی۔ میرا مولا، شاباش، شاباش۔ سخیاں دا سخی ہے علی۔ سوال جے کرݨ سوال آوے، سوال جے کرݨ سوال آوے، مہاڑا وی نپا ڄاݨدے۔ او وݙا لڄپال علی۔ زندگیاں حیاتیاں ہوون، تساں زندہ باد۔ ہک صلوات بلند آواز نال۔ ہک قصیدہ 2، 3 منٹ اچ، جلدی جلدی ہک ٻیا قصیدہ۔ بسم اللہ، صلوات دی گاج آوے، میں قصیدہ شروع۔ سیداں دی نوکری واہ واہ۔ سیداں دی نوکری زندگی سنوار ݙیسیا، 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 سیداں دی نوکری زندگی سنوار ݙیسیا۔ حیدری۔ نوکری۔ جیون شیعہ، جیون علی دے ملنگ، جیون علی دے نوکر۔ زندگی سنوار ݙیسیا۔ سیداں دی نوکری زندگی سنوار ݙیسیا۔ 12 امام باجھوں، 12 امام باجھوں، کل توں نہ کوئی لڳیسیا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ زندگی ہووے، وسدے رہو۔ سارے بندے ٻولیندے ٻیٹھن تے ہک دھوتی والا میرے نال ٻیٹھے، اجرک والا، ہتھ ٻدھی ٻیٹھے، ٻوتھی اوویں ویسے خوش تاں ٻیٹھے۔ مولا خوش رکھے، جیندے رہو، وسدے رہو۔ شعر ایہو جیہاں سݨوینداں، جیڑھا بندہ ݙورا نہیں، جیڑھا سݨ سڳدے، او علی علی ضرور کریسی۔ بسم اللہ۔ زندگی ہووے، زندگی دا کوئی پتہ نہیں، کیڑھے ویلے ساتھ چھوڑ ݙیوے، کیڑھے ویلے مر ونڄوں، کوئی ہے پتہ؟ کوئی بندہ چٹھی لکھائی ودے جو میں 10 سال، 5 سال، سال جیوݨے، کوئی پتہ نہیں، ساہ دا وساہ نہیں۔ تاں پر علی علی ای۔ جے قبر دے عذاب توں بچݨا چاہنے، علی دے در تے آ، وݙا لڄپال حسنین دا بابا۔ شعر سݨوینداں۔ جݙاں قبر چ آسی رات، جݙاں قبر چ آسی رات، اتھاں ہوسن ٻئے حالات، اتھاں ہوسن ٻئے حالات، اٹھی حق حساب ݙے، آ تے ملک جڳیسیا۔ اٹھی حق حساب ݙے، آ کے ملک جڳیسیا۔ اوں ویلے شاہ نجف دا، اوں ویلے شاہ نجف دا، آ کے مدد کریسیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ کیا بات ہے تہاݙی، کیا بات ہے۔ ٻہوں مہربانی، ڈھیر مہربانی۔ اڳلا شعر سݨوینداں، معافی ݙیسو۔ بسم اللہ، ساݙے مہمان تشریف رکھدن، شعر سݨوینداں تے مشورہ پیا ݙینداں۔ جتھاں جتھاں غریب سید دی آواز پہنچ رہی ہے، مشورہ ݙینداں، مشورہ کیڑھا ہے؟ میری ڳل نہ مول بھلاویں، میری ڳل نہ مول بھلاویں، گھر اللہ میاں عباس دا لاویں۔ آہا۔ جیو، جیو۔ مہربانی، مہربانی۔ مل کے، مل کے۔ حیدری۔ وݙی ڳالھ ہے سئیں، وݙی ڳالھ ہے۔ وسیب وچ بندے سݨدے ہی اوکھا ہن۔ سݨدے ہی ٻیٹھے وے تے ویل I ہے تاں مہربانی ہے۔ مولا خوش رکھے خان افضل خان صاحب، حیاتی ہووی۔ میری ڳل نہ مول بھلاویں، میری ڳل نہ مول بھلاویں۔ گھر اللہ میاں عباس دا لاویں۔ گھر اللہ میاں عباس دا لاویں۔ محشر دے روز وی ایہو اللہ میاں بچیسی۔ محشر دے، جیوو تساں جیوو۔ ایہو اللہ میاں بچیسی۔ غازی دی ماں دا صدقہ۔ غازی دی ماں دا صدقہ۔ پل توں نہ کوئی رکیسی۔ آہا۔ بسم اللہ، بسم اللہ۔ حیاتی ہووے۔ لتھا زین توں آسرا بھیݨیں دا۔ واہ مومنا واہ۔ وسدے رہو، غریب سید دی دعا ہے۔ میں نوکر ہاں، تہاݙی زندگی ہووے۔ لتھا زین توں آسرا بابے دا۔ تہاݙے ٻچڑے جیون اللہ کرے۔ بانیاناں دے ٻچڑے جیون، تہاݙے پتراں کوں تتی وا نہ لڳے۔ جی، جی، ݙاڈھا سوہݨا پتر آ حسین دا علی اکبر۔ جیویں سوہݨا اوویں اوکھا لتھا ہے۔ لتھا زین توں آسرا ݙو ماواں دا۔ ہائے ہائے۔ تے وچ کربل دے صحرا اے، آکھے قاتل کوں ہݨ راضی ہے، تیݙی پوری تھئی من۔ کرو ماتم، جنہاں دے دلاں چ درد ہے۔ بسم اللہ، بسم اللہ، کیا بات ہے یار تہاݙی۔ جی، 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 نوکرا۔ لتھا زین توں آسرا ماواں دا، تے وچ کربل دے صحرا اے، آکھے قاتل کوں ہݨ راضی اے، تیݙی پوری تھئی منشا اے۔ بسم اللہ، بسم اللہ، جنہاں ماتم کر کے رووݨے، تہاݙے ٻچڑے جیون، صدقہ حسین دے ٻچڑے دا۔ بسم اللہ۔ ایہو پھل کر ڳئے، میݙا پیو نہ ݙیکھے، تے میݙے در دی اولاد کھائے۔ ایہو پھل کر ڳئے، او میݙا پیو نہ ݙیکھے، تے میݙے در دی اولاد کھائے۔ او تے سینہ کیا میں ݙیکھݨا ہے، کیݙا صابر چل رہا۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے مومناں دی یار۔ بسم اللہ۔ ایہو پھل کر ڳئے، او میݙا پیو نہ ݙیکھے، تے میݙے در دی اولاد کھائے۔ او تے سینہ کیا میں ݙیکھݨا ہے، کیݙا صابر چل رہا۔ زہرا زندگی ہووے، تہاݙے جوان جیون، ہتھ نہ جوڑو۔ ایہو پھل ݙیݨا ہے، کیݙا صابر۔ وسدے رہو بھائی، جیندے رہو۔ بسم اللہ، بسم اللہ۔ فطرت دے او تقاضے، مومن پیو پتر دی لاش نی چیندا، او مجبوراً چاوݨی پئے ونڄے۔ کنب کنب کے ہتھ، ہتھ لیندا۔ وسدے رہو، وسدے رہو۔ شرم نہ کرو، شرم نہ کرو۔ متاں اکبر دی ماں آئی ٻیٹھی ہووے۔ ہک پیو ہے معروفاں دے وچ، ودا پتر دی لاش ڳلیندا، او جݙاں لبھ پئی اس نسی منہ چمیا، ٻیٹھا جگر تے بوسے، بوسے ݙیندا۔ فیاض دی اکھیں کھول، او بابا ملݨ آئی۔ فیاض دی اوکھا آ، میݙے نال الا۔ ایہ پھل کڈھ ڳئے، او میݙا پیو نہ ݙیکھے، ویندے درد اولاد کھائے، او تے سینہ کیا میں ݙیکھݨا ہے، کیݙا صابر۔ چل زہرا۔ حوصلے نال، حوصلے نال۔ بس، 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 بس۔ سامعین محترم، یہ تھے جناب سید الطاف حسین شاہ صاحب جہان پور۔ تشریف لاتے ہیں شہنشاہ مصائب جناب مولانا مقبول حسین ڈھکو اور ان کے بعد نسیم الملت جناب علامہ سید آغا نسیم عباس رضوی اور ان کے بعد ذاکر آل محمد جناب قاضی جمشید صفدر۔ اللهم صل على محمد وعلى آل محمد، ما شاء الله، لا حول ولا قوة۔ يا أمير